بسم اللہ، الحمدللہ، الصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یک برے پدا وش اتک کناں من سلمان بلوچ شمارا مئے مراگش ماہ رمضان ءِ تہا۔ انچو کہ رمضان وتی ہلاسی ءِ سر ءَ، اے مہمان مئے شمئے کرا چہ روگ ءَ ایں۔ باریں اللہ سبحانہ و تعالی دیمے سال ءَ ایشی ءَ مئے شمئے نصیب ءَ کنت یا اناں، چچو کس مئے گون ءَ باں یا نہ باں، اللہ بہتر زانت۔ دعا ہمشی کہ اللہ سبحانہ و تعالی دیمے رمضان ءَ ہم مارا شمارا اور بکن و یک جاگہ بکنت۔ آمین یا رب العالمین۔ رمضان و ہلاس بیت، اے تمامیں عبادت ما کتاں یا ما کنگا انیں، انچو کہ آیات ما کہ شروع ءَ ذکر کو، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ شمئے سرا روچگ فرض کنگ بیتگاں، انچو کہ پیسرے قوم سرا فرض کنگ بیتگاں، تاکہ تو تقوی اختیار بکنے، متقی بہ بئے۔ اگہ عام الفاظ توکا ما متقی معنی بکناں، یعنی اللہ سبحانہ تعالی کرا بترسے، ہما کارا بکنے کہ اللہ سبحانہ تعالی حکم داتا، و آ کارا چی ببچے کہ اللہ سبحانہ تعالی آئی چی منع کتا۔ عام الفاظ توکا تقوی ہمشی۔ نی مئے کرد چی بیگ لوٹی رمضان ءَ رند؟ آیا خالی مئے شمئے واسطہ ہمے یکے ماہ عبادت فرض کنگ بیتا کہ ما ہمے یکے ماہ روچگ بدارے و نماز بوانے یا کہ قرآن بوانے؟ ہنا۔ مارا شمارا وتی اے عمل دارگی آں سال ءِ 12 ماہ، بلکہ سجی زندگی ءَ۔ ہرچیا کہ اے رمضان ءَ چہ پیسر سست بیتا یا کہ عبادتے نہ کتا، بلے اے رمضان ءِ ماہ ءَ آئی ءَ ٹھیٹ عبادت کتا۔ منی گوں ترا چہ جست ہمشے، آیا اے کار، اے عمل، اے عبادت مشکل اتاں؟ مسئلہ بیتا ترا اے عبادت کنگا؟ انا۔ اگاں اے عمل ترا آسان لگتگاں رمضان ءِ ماہ ءَ، انشاءاللہ رمضان ءَ چہ رند بھی تئی واسطہ اے عمل آسان باں۔ و اگاں ما و تو لوٹی کہ مئے شمئے اے عمل اللہ سبحانہ و تعالی بارگاہ قبول بہ باں، ایشی یک نشانی است۔ یعنی رمضان ءَ ہمیچو بھی ما عبادت کتگاں، آیا اے قبول یا انا؟ خیر، ایشی توکا و ہچ شک نہیں کہ علم غیب اللہ سبحانہ و تعالی کرا ہست، بلے لہتے نشانی ہم ہستاں کہ اللہ سبحانہ و تعالی مئے شمئے واسطہ واضح کتگاں، گوشتگنتے و قرآن توکا ہم گوشتگی کہ اے عبادت ما رمضان ماہ کتگاں، اے کئی عبادت قبول آں، کئی عبادت قبول نیاں۔ قرآن توکا اللہ سبحانہ و تعالی فرمائنی، انما یتقبل اللہ من المتقین۔ اللہ سبحانہ و تعالی ہمائنیگا قبول کن کہ آ متقی آں۔ اللہ اکبر۔ متقی مردم، پرہیزگاریں مردم، گناہ چی بچوکیں مردم، ہما کہ عبادتانی تہا ایں، ہما کہ گناہاں چی بچگا ایں، بدیں فعل نہ کنگا ایں، اے ڈولیں مردمانی کہ استے عبادت اللہ سبحانہ تعالی بارگاہ قبول آں۔ بلے اگاں ہنچو کہ رمضان ہلاس بیت و عید اولی روچا ما روگئیں فلم چارگا یا کہ ہنچی یک بدے کاری کنگا کہ بیا رمضان بیتا، اے بدے فعل ما کت نہ کتا، نی رمضان رند مکنانے، گڑا اے مردم وتی حیالداری بکن کہ اللہ سبحانہ و تعالی اے آیت مطابق گوشی کہ ما آئی اے عملاں قبول نہ کناں۔ دعا ایں کہ اللہ سبحانہ و تعالی مئے شمئے عملاں قبول بکن، مئے شمئے عبادتاں قبول بکن اے رمضان ماہ ءَ، اور اے وڑے ہزاراں رمضان مئے شمئے نصیب ءَ بکن۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔